بندہ آندا پئے، اے بندہ پوزے بڑے سٹیندا، کݙی ایݙو دا سٹیندا، کݙی ایݙو دا سٹیندا۔ ہیلو، السلام علیکم۔ ہاں یار، ریحان کول ونڄ پیا، 7 لکھ روپے گھن ڳئے۔ ہاں، ٹھیک ہے، جاوید کول ونڄ پیا، اوندے کول 3.5 لکھ روپے پئے ہوسی، او تے چا گھنے۔ ٹھیک ہے یار، میں دوست کول ٻیٹھا، ٹھیک ہے، میں ہݨے کال کرینا تیکوں، ٹھیک ہے، اوکے، بائے بائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام۔ اڄ خیر ہے، کٹھے تھئے ٻیٹھے۔ ملک، کتھاں ڳئے ہاویں؟ تیری کچہری دے ٻاہر ٻیٹھے ٻیٹھے۔ او یار، حویلی تے بندہ آ ڳئے، ڈیل مکاوݨی پئے ڳئی اتھاں۔ کس دی ڈیل مکائی ہے؟ او یار، بنگلہ گھدے نا۔ کتنے مرلے دا بنگلہ ہے نا؟ او ہے تقریباً کوئی 7-8 وگھے دا ہے۔ اچھا۔ او ملیا 7 کروڑ روپے دا۔ اوکے۔ یار، کوئی 2-3 کروڑ میکوں ݙے چا، میکوں ضرورت ہے۔ حویلی تے آوݨے تاں ݙے ݙے، ٹھیک؟ میں تیݙی حویلی تے چکے رہا۔ اے، حویلی تے آوݨے یار، آکھ دی۔ تجھے میں تیکوں آہدا پیاں، میں تیری حویلی تے چکے نا، توں اتھائیں ݙے میکوں۔ یار، اتھے کیا ہی چاہیے کیش؟